سلام ودرود ودرهبات. قولي راج، سبحان الله سبحان الله. اي كم سي كم اي جاگا مني انداز مطابق هچ مبي يعني سي ساري سي سار آفي بي دا سوار بي آفي اذا اچھا دا تاكي اتكا بي بازار ونشو تا سبحان الله. مني زندگي اولي چاکرين 20 سال ما ادايا اي اولي آفي كي انچو آف يعني اتكا بي انتها مزني آفي سك باز آفي سبحان الله. اي اندازة ادا کم سے کم شو چلو باز رند دیتا ہوں شو پیش داشتا اچھ کو آپ سوار ہیں بھئی بیان آپ سلام کہ بھئی اوڑے آپ ماں تی زندگی ہے نہیں تا یار اے سک باز ہیں بے انتہا باز ہیں آپ شو کجا پیکنے کتا ہر تی اشہی سنگیر ہاں آو وارتگی شو دوشی ہم دا نشتے گے اب تک یہاں یہ بلے بلائیں باندھی آ تقریباً ادھر کم سے کم ایچ ایم ابھی سے سر آپ ہیں ارے بیٹ سجا بڑھتا بھائی بیٹ گار کو بھائی سبحان اللہ ای جگہ تے اندر سے سر آپ بھی سے سر گیشنگ دے ماں تھی زندگی اچھی ہیں آپ نہیں تائے میں علاقہ نہیں گا آتا میں ہمیشہ میں نہیں گا اور نہیں گے پجار ہمیشہ ہاں اچھا یہ بیٹ سجا بھئی بہت ایتا ویڈوان تو کوئی مدان شما دیتا ایتا بلائیں بیٹ ہی بھی دائی پورے علاقہ بھی بھرگا ہے سبحان اللہ بھرتگی نا کو بھرگا بھرتگی یہ پیکنے کے جاگا تھی اس کو مطلب نیچ تو دیوان کا جمبر سوار ہیں کون سرا بلے ہاں ماں بھائی زندگی ہمارے 20 سال ہیں نہ کو تو یہ اڑے آپ دیتا تپان آؤ یک توپان یار رندی اتکا دو رند اتکا منی زندگی منی 26 سال عمر منی اولی ترجمہ ہے کہ ایوڑی آپ ماں ہاں او ورگاں یا تو ورگاں ٹینٹ ورگاں اچھے وجہ ادا بھائی ماں زندگی ہے ادا کجا آپ اتکا ماں توپان ہی تا بھلے یہ ہمیں توپان صاحب ہے دچا دا سوار ہے بندہ بیٹا سجن ابھی برانی یہ جو بازار ہیں شدیم بازار ہیں 1 کلومیٹر او بچہ شن بداشن تو سوار ہیں بلکل آپ بلکل سے سر چار سر جا گئے ہیں یہ جگہ سے چار سر ہیں یہ جگہ سے چار سر ہیں آپ اس کا بھئی ہمیں اوڑا بڑا سوار ہیں سے چار انو سبحان اللہ میں گونڈو روگ آتا ہوں اور چیچیا شمار رہوں ہیں کراچیا مشکل ہے روز بنا نیل گئے روگا بھئی آپ آپ دعوائی بیٹ ہاں ایدہ بکری محمد ایدہ بلائیں دعوائی بیٹ ہیں یہ لائکا یہ شیشہ دعوائی بیٹ یعنی یہ کئیر نشانی ہے آخری نشانی ہے بچے تھا اگر یہ شو یہ کئیر اور اب دن دازن بازار ہے وشت کہنا گلے راجہ چکر موسم اگر اپنا بھی موسم آخری ہے ماں برات کو تھی گوشت گا کہ ویڈو جار کو ہمشن شتا گتا رود بنا بس نبو رواگ بس بس ستا پدا ہمشن اسے ایبجا پدا شن ٹکٹے بارے چارے بار چون بھی ماں ہمشن سے ایبجا ٹیبا پدا گنڈو بورت تو سار کو تھا تو بس سوار کو تھا دے پا کراچی ہمارے چیوی تھے اور موسم اچھو زبردست تھے بے انتہا وشی اچھو جمبریں
اور قدرت ابزا ما موبائل وتن كيبر بند کو تو کس جگہ کو پر چون کوئی لگ گیا تو ما شي دا نے کم دن نظارہ کیپچر کتن تو ما روان روان وتے تا دا نے مکھایا یا یا کانیا پسی کپ تا دودھ گی ما چ گوس تا دودھ گی جتے تو قدرت ہی کہانیوں کیپچر ہوتا يا بيشار في بي اورا غورتا چاتا كبتا بركا ديگيني يا بيا بيا تدار كنا بيا بيا فندين ماذا ممكن دار بيا بيا ما نسي كنا غدا كنا مشان أنا تواري ده شيء بيا ورا نزديكا بيا تدار كنا بيا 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 نزديكا بيا بيا كمان تبيا رمانا بدي بيا بيا كمان تنا ده اه أنا فصل دارك أنا شو أنا وارا كيدركا كيدر يا ابو ماشي